واہ عشق ایوب انصاری دا۔ میں حضور دے عاشق دی ڳالھ کریندا پیاں۔ تساں حضور دے عاشق ہو، میں حضور دا ذکر کھڑا کریندا، تساں سبحان اللہ نہیں آہدے۔ سماعت فرماؤ دوستو، بڑی سوہݨی رباعی پیا پیش کریندا ہاں۔ واہ عشق ایوب انصاری دا، واہ عشق ایوب انصاری دا، محبوب دی تانگھ تے ٻیٹھا رہے۔ ہا پیار جو حبش دے وسدے کوں، وے رکھ قبضہ بانگ تے ٻیٹھا رہے۔ حق باطل دے منواوݨ لا، سر حاضر سانگ تے ٻیٹھا رہے۔ صدیق دے عشق دی کیا بات ہے، وے لت رکھ تے نانگ تے ٻیٹھا۔ واہ واہ۔ صدیق دے عشق دی کیا بات ہے، لت رکھ تے نانگ تے ٻیٹھا۔ واہ واہ۔ اگر ذوق ہے تے ہتھ چا کے سبحان اللہ۔ اور ٻی رباعی سماعت فرما، ہر موسم پنݨ دا موسم ہے، برسات اچ پنݨ دی ٻئی چس ہے، ہر عید دا ݙینہہ ہے پنݨ والا، شب رات اچ پنݨ دی ٻئی چس ہے۔ ہر ویلے رب توں پن سڳدیں، پن سڳدیں، ڈھلی رات اچ پنݨ دی ٻئی چس ہے۔ ݙینہہ سارے صفدر پن سڳدیں، وے جمعرات اچ پنݨ دی ٻئی چس ہے۔ جمعرات اچ پنݨ دی ٻئی چس ہے۔ توجہ ہے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور میں ہک ٻئی نویں رباعی تہاݙی خدمت پیش کرینداں۔ سماعت فرماؤ۔ ہا، سݙیا جنگل دی ہرنی مدنی کوں۔ توجہ ہے۔ میں رباعی پڑھدا پیاں، میں کہیں دے مسلک تے ہٹ نہ کریندا۔ بہرحال اساں حضور کوں نور منیندے ہیں، توجہ ہے سئیں؟ جیڑھا منیندے سبحان اللہ چا کے۔ قبلہ سماعت فرما، سݙیا جنگل دی ہرنی مدنی کوں، میکوں آ چھڑواؤ میں ول آساں۔ پھس ڳئیاں اوکھے ڄال دے وچ، بچ پوون ساہ میں ول آساں۔ ونڄ فجر دے بکھے ٻال کوں رڄ کھیر پلا میں ول آساں۔ کرے شہد نہ فکر شکاری اے، تساں ݙیو فرما میں ول آساں۔ آئے تساں ݙیو فرما میں ول آساں۔ توجہ ہے؟ ول وی آکھو سبحان اللہ۔ آئے، آئے رب نور کوں پہلے بݨائے۔ توجہ ہے؟ رب نور کوں پہلے بݨائے، رب نور کوں پہلے بݨائے، دنیا بݨائی بعد وچ۔ رب نور کوں پہلے بݨائے، دنیا بݨائی بعد وچ، چرچے ایندے پہلے کرائے، صورت ݙکھائی بعد وچ۔ رب رب نور کوں پہلے بݨائے، جݙاں اپݨے محبوب کوں فرشاں اتے بھیڄے خدا۔ شعر پڑھدا پیا، جیڑھا کنجوس ہوسی سبحان اللہ آکھسی۔ سماعت فرماؤ۔ جݙاں اپݨے محبوب کوں فرشاں اتے بھیڄے خدا، پہلے خدا کعبہ جھکائے، پہلے خدا کعبہ جھکائے، خلقت جھکائی بعد وچ۔ رب نور کوں پہلے بݨائے، دنیا بݨائی بعد وچ۔ رب نور کوں پہلے بݨائے۔ اور عرش اعلیٰ دی چھاں اتے محبوب دا رب ناں سجائے۔ عرش اعلیٰ دی چھاں اتے محبوب دا رب ناں سجائے۔ رب عرش کوں پہلے سجائے، رب عرش کوں پہلے سجائے، محفل سجائی بعد وچ۔ رب نور کوں پہلے بݨائے، دنیا بݨائی بعد وچ۔ رب نور۔ توجہ ہے، تھوڑا جیہا ایں مائیک دا آواز گھٹ رکھو، ایندا جیہا تھوڑا جیہا کھول یار۔ سماعت فرما، میں آخری شعر پیا پڑھدا کلام دا۔ ہائے عارف خدا عرشاں اتے جھنڈے لوائے میلاد دے۔ عارف خدا عرشاں اتے جھنڈے لوائے میلاد دے۔ پہلے خوشی رب خود منائی، پہلے خوشی رب خود منائی، خلقت منائی بعد وچ۔ رب نور کوں پہلے بݨائے، دنیا بݨائی بعد وچ۔ رب نور کوں پہلے بݨائے۔ جیڑھا تھکا نہیں ٻیٹھا سبحان اللہ چا آکھے۔